ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيە دەرسىدە ھاجى روزى. كامېرا بىلەن مىكروفوننى كۆرۈۋېتىڭ، ۋەتەنداش. بۈگۈنكى لېكسىيە دەرسىدە ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلا 2025-يىل 5-ئاينىڭ 27-كۈنى، ھەپتىگە سەيشەنبە، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەمىزدە تۆت تۈرلۈك يېڭىلىق. بۇنىڭ بىرىنچىسى، يېڭىلىق دېگەن خەۋىرىمىز، كۈندە سۆزلەۋاتقان خەۋىرىمىزگە يېڭىلىق. بۇنىڭ بىرىنچىسى، ھازىر بېيجىڭدا قورال ئىشلىتىلدى دېگەن گەپ. ئىككىنچى يېڭىلىق، ھازىر شى جىنپىڭ ئەمەلدىن ياكى مەنسەپتىن ئايرىلىشنى رەت قىلدى دېيىشنىڭ ئورنىغا، ئۇ بىر قانچە قېتىم قايتارما ھۇجۇم بىلەن كەلگەن بولسىمۇ مەغلۇپ بولدى دېگەن خەۋەر. بۇنىڭ ئۈچىنچىسى، ئاندىن قىزىقارلىق تەرىپى ياكى قىزىقارلىق دېگەندە، سىز بىز كۆڭۈل بۆلىدىغان بىر تەرىپى، رەئىس شى جىنپىڭنىڭ ئورنىغا نامزات ياكى ۋارىس بولۇپ ئوتتۇرىغا چىقىدىغانلار ھازىر تۈرلۈك-تۈرلۈك ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ، لېكىن ئاساسلىق كۈچ، مەركەزلەشكەن كۈچ، پىكىر ۋاڭ ياڭ. ئاندىن كېيىن خۇ چۈنخۇا، تۈنۈگۈنلەردىن بىز سىلەرگە سۆزلىگەنىدىم. مۇشۇ ئىككى ئادەم مۇقىملىشىپ تۇرۇپتۇ ھېسابتا. شۇڭا دەيدۇ، ۋاڭ ياڭ بۇ يىل 9-ئاينىڭ 3-كۈنى دەيدۇ بىر ھېسابتا، 10-ئاينىڭ 1-كۈنى دەيدۇ بىر ھېسابتا، بېيجىڭدا ھەربىي پارات، ناھايىتى داغدۇغىلىق ھەربىي پاراتنى قوبۇل قىلىدۇ دەيدۇ. بۇلار رەھبەرلىكنى تەڭشەپ بولۇپ، بۇ يىل ھازىر 3 ئايدەك ۋاقىت قالدىمۇ، 4 ئايدەك. مۇشۇ ئارىلىقتا رەھبەرلىكنى تەڭشەپ بولۇپ، ھەربىي پارات قوبۇل قىلىدۇ. ۋاڭ ياڭ ئۇنىڭدىن كەينىدىلا ناھايىتى زور بىر ۋەكىللەر ئۆمىكىنى باشلاپ، ئامېرىكا قوشما شتاتلىرىغا زىيارەتكە كېلىدۇ. مانا بۇ جىڭدا توختايدىغان گەپ دەڭ ھە، ۋەتەنداش، ھە. مانا بۇ جىڭدا توختايدىغان گەپ. سەن يېڭى رەھبەرلىكنى سايلاپ، ئامېرىكا قوشما شتاتلىرىغا زىيارەتكە كېلىدىغانلا بولساڭ، بۇ قالتىس گەپ. بۇ قالتىس گەپ دەيلى ئەمدى. خەۋىرىمىزنىڭ مەزمۇنىدا تۆتىنچى گەپ ھازىر. ئۆزبېكىستان مەسىلىسى تېلېۋىزور ياكى ۋىدېئو فىلىم ئىشلەش بىلەن خۇسۇسىيلا ئىشلەش خىتاي، ئاندىن كوللېكتىپ ھالدا ئىشلەش يەنىلا خىتاي. مۇشۇ كۆپىيىپ قالدى، بۇنىڭ سەۋەبى نېمىدۇر دەپ ئۆتكەندە بىر سوئال قويغان ئىدۇق. بۈگۈنكى بىر خەۋەردە دېيىلىشىچە، ھازىر خىتاي ھۆكۈمىتى قىرغىزىستان، ئۆزبېكىستان تۆمۈر يولىنى ئىشلەشكە ياكى تۆمۈر يول تارتىشقا كىرىشتى دەپتۇ، يەنى مەبلەغ سالدى دېگەن گەپ يوق، يا قانچىلىك مەبلەغ سالدى، بۇ توغرىدا گەپ يوق. لېكىن بۈگۈنكى كاتتا بىر خەۋەر، كاتتا دېگەندە، سىز بىز دىققەت قىلىدىغان خەۋەر، ياخشىلىقتىن بىر نىشان بېرىدىغان كاتتا ئەمەس، بەلكى بىزنىڭ نەزىرىمىزدە ياخشىلىقتىن دېرەك بەرمەيدىغان بىر چوڭ خەۋەر. نېمە دېسىڭىز، ھازىر ئۆزبېكىستاندا ئۆينىڭ باھاسى، ئۆي ئىمارەتنىڭ باھاسى ئۆرلەپ كەتتى. بۇنىڭ سەۋەبى جۇڭگو كومپارتىيەسى قىرغىزىستان، ئۆزبېكىستان تۆمۈر يول قۇرۇلۇشىنى باشلىدى. ھازىر خىتاي ئادەملەر، يەنى ئىشچىلار، ياكى تۆمۈر يولغا ئىشلەيدىغان ئىشچىلار ۋە باشقا كەلگىندى، سەلگىندىلەرنىڭ ھەممىسى ئۆزبېكىستانغا قاراپ ئاقتى. شۇڭلاش بۇ يەردە ئۆي ئىمارەت باھاسى ئۆرلەپ كەتتى. ئېنىڭ كەينىدە يېتىپ كېلىدىغىنى يېمەك-ئىچمەك باھاسى، ۋەتەنداش. ئاندىن يەنە بىر ۋىدېئو فىلىمدا ھازىر ئۆزبېكىستاندا ھەر بىر ئادەتتىكى پۇقرالارنىڭ ئايلىق كىرىمى 400 دوللار بىلەن 500 دوللار ئەتراپىدا دەيدۇ. شۇنى يېزىدا بۇ ئىنتايىن تۆۋەن كىرىم. تۆۋەن كىرىم بولغاندا بار، لېكىن ئۆزبېكىستاندا تۇرمۇش باياشات، مال باھاسى ئەرزان دەپ كېلىنگەن ئىدى. بۈگۈن ئەمدى ئاتاقتىكى خىتاي ئىشچىلىرى ئەمەلىيەتتە مۇشۇ تۆمۈر يول باھانىسى ۋە باشقا باھانە بىلەن ھازىر خىتاي ئىشچىلىرى، خىتاي كۆچمەنلىرى ئوتتۇرا ئاسىياغا يۈرۈش قىلدى، ۋەتەنداش. ھازىرغىچە تۈركمەنىستان، ئازەربەيجان، تاجىكىستان، ئۆزبېكىستان، قىرغىزىستان، قازاقىستان توغرىسىدا ئىشلەنگەن ۋىدېئو فىلىمنى مۇشۇ يېقىندىن بېرى بۈگۈنگىچە مېنىڭ كۆرۈشۈمچە 352 پارچە، ۋەتەنداش. ئاددىي گەپ ئەمەس. بۇنىڭدا يېمەك، ئىچمەك، شۇ دۆلەتلەرنىڭ قاتناش ئەھۋالى، توي-تۆكۈن ئىشلىرى، ئاندىن سۇغۇرتا، ئەمگەك ئىشلەپچىقىرىشى، زاۋۇت، فابرىكىلارنى قۇرۇشى، سانائەتلىشىشى ۋە شۇنداقلا يېزا ئىگىلىكى، ئاندىن ئاسارە-ئەتىقىلەر، مەدەنىيەت كۆرگەزمىلىرى ۋە باشقا مۇشۇلارنىڭ ھەممىسىنى تونۇشتۇرۇپ كەلدى. قارىغاندا بۇ يەردە بىر جامائەت پىكرى توپلاش شەكلىدە ئورتا ئاسىياغا ئومۇميۈزلۈك يۈرۈش قىلىش. خىتاينىڭ شۇنداق پىلانى بارمىدۇ؟ لېكىن خىتاينىڭ ئىچكى قىسمىدىكى سىياسەتلەرنى بىز سىلەرگە سۆزلەپ كېلىۋاتىمىز، ۋەتەنداش. شۇنداق بولغاندا تۆمۈر يول، ئۇيغۇرىستاندىن چىقىدىغان تۆمۈر يول قازاقىستان شىمالىي لىنىيە ئارقىلىق ياۋروپاغا، قىرغىزىستان، ئۆزبېكىستان جەنۇبىي لىنىيە ئارقىلىق ياۋروپاغا. خىتاي شۇنداق نوچى دۆلەت بولۇپ كەتكەنمىدۇ، ۋەتەندىشىم؟ شۇنداق نوچى دۆلەت، شۇ دەرىجىگە يەتكەن نوچى دۆلەت بولۇپ كەتكەنمىدۇ؟ دېمەك، مۇستەملىكە ئۇيغۇرىستاندىن ئىككى تەرەپتىن ماڭىدىغان، ئىككى تەرەپتىن چىقىدىغان تۆمۈر يول، شىمالىي لىنىيە ياۋروپا، جەنۇبىي لىنىيە ياۋروپا. ياكى پۈتۈن دۇنيا دېسىڭىز بولىدۇ، ياۋروپا شەرت ئەمەسقۇ، بۇنداق ماڭغان. مۇشۇ تۆتىنچى ئەھۋال بولدى، ۋەتەنداش. ئەمدى بۈگۈن سىلەرگە بۇنىڭ ئۆزىنى يەتكۈزەيلى، بۇ ماتېرىيال شەكلىدە. جىددىي خەۋەر دەيدۇ. يامغۇردا تالادا سۆزلەيمەن دەپ، يامغۇر يېغىپ، بىردەم توختاپ، بىردەم يېغىپ، بىردەم توختاپ، مېنى ئاۋارە قىلدى. چۈشكىچە ئاۋارە قىلدى. كەچۈرۈڭ، ۋەتەنداش، مېنى. ئاخىرى مۇشۇ يەردە سۆزلىدىم. جىددىي خەۋەر. بارلىق پاكىتلار ئىسپاتلاپ بەردىكى، بۇ يىل تەيۋەن دۇنياغا يۈزلىنىدىغان بىر پۇرسەتتۇر. بۇ پۇرسەتنى چىڭ تۇتۇشىمىز لازىم. لاۋرېنس تىۋىتتېر، 5-ئاينىڭ 27-كۈنى. جىددىي خەۋەر. ئاڭلاشلارغا قارىغاندا، ئامېرىكا تەيۋەن تاموژنا كېلىشىمى ۋە دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىش كېلىشىمى ئوخشاشلا ۋاقىتتا ئېلان قىلىنىدۇ. ئامېرىكا، تەيۋەن، جۇڭگو بۇنىڭ ئۈچۈن تەييارلىق قىلىۋاتىدۇ. كۆردىڭىزمۇ، تۈنۈگۈن نېمە دېگەنتۇق؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تەيۋەننى ئېتىراپ قىلىشتىن ئىبارەت، تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىشتىن ئىبارەت بۇ سىياسىتىنى جۇڭگو كومپارتىيەسى قوللىدى دېگەن بىر خەۋەرنى بەردۇق سىلەرگە، شۇنداقمۇ؟ ھازىر مانا شۇنداق دەيدىكى ھازىر. ئامېرىكا، تەيۋەن، جۇڭگو بۇنىڭ ئۈچۈن تەييارلىق قىلىۋاتىدۇ. نېمە ئۈچۈن؟ تەيۋەن بىلەن سودا كېلىشىمى، تاموژنا بېجى كېلىشىمى، تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىش كېلىشىمى. دېمەك، بۇنىڭ ئىچىدە جۇڭگو بار دېگەن گەپ. بۇ كېلىشىمنى جۇڭگومۇ قوللىدى دېگەن گەپ. مانا بۇ سىز ھەيران قالىدىغان، بىز ھەيران قالىدىغان بىر مەسىلە، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، ۋاڭ ياڭ 9-ئاينىڭ 3-كۈنى ھەربىي پارات قوبۇل قىلىدۇ. بۇ كىشى بۇرۇن سىياسىي بيۇرونىڭ ئەزاسى ئىدى، كېيىن مۇئاۋىن ۋەزىر بولغان ئىدى. كېيىن 22-قۇرۇلتايدا ھەممىدىن ئايرىلىپ قالغان كىشى ئىدى. ھازىر شۇ ۋاڭ ياڭنى شى جىنپىڭنىڭ ئورنىغا ئېلىپ چىقىشقا تەييارلىق قىلىۋاتىدۇ دېگەن گەپ. ۋاڭ ياڭ 9-ئاينىڭ 3-كۈنى ھەربىي پارات قوبۇل قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۆمەك تەشكىللەپ ئامېرىكىنى زىيارەت قىلىدۇ. مانا گەپ. قانداق باشلىقنىڭ بولۇشىدىن قەتئىينەزەر، ئامېرىكىنى زىيارەت قىلىدىغان بولسا، مۇشۇنداق ۋەزىيەتتە، يەنى جۇڭگودا ھاكىمىيەت ئۆزگىرىۋاتقان بىر پەيتتە ئامېرىكىنى زىيارەت قىلسا، مانا بۇ ئوخشايدىغان تەرىپى. بۇ كەلتۈرۈلگەن تەبىئىتى ياكى پەيتى دەپ ئېيتىلىپ، بۇنى ۋەتەنداش، سەن ئامېرىكىنى زىيارەت قىلساڭلا، ۋاقتى جۇڭگو توغرىسىدىكى مەسىلىلەرگە قىزىقىۋاتقان ئادەملەرنىڭ ھەممىسى خاتىرجەم بولىدۇ. ئامېرىكىنى زىيارەت قىلدى. جۇڭگونىڭ پېشقەدەم ھەربىيلىرى بۇنىڭ ئۈچۈن خۇشال بولدى. پىرېزىدېنت دونالد ترامپ تاموژنا بېجىنى دەرھال چۈشۈرەمدۇ؟ شۇنىڭ بىلەن جۇڭگوغا قارىتىلغان تاموژنا بېجىنى دەرھال چۈشۈرەمدۇ؟ جاڭ ۋېيپىڭ، يېڭى ئادەمكەن بۇ، 5-ئاينىڭ 27-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. بەك ئېچىنىشلىق. 100 خاتىرە بويىچە تەختتىن چۈشۈشنى ئىلتىماس قىلدى. كىرىزىس پارتلىدى. جۇڭگو بانكىلىرى تۇنجى قېتىم شى جىنپىڭ بىلەن بولغان مۇناسىۋەتتىكى نىقابنى يىرتىپ تاشلىدى. دۆلەت رەھبىرى دەپ ھېسابلىسىڭىز، شى جىنپىڭ بىلەن بانكىنىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت بىر نىقابنىڭ ئىچى ئىدى. ئەمدى ھازىر بۇ نىقاب يېشىلدى، يىرتىلدى، ئېچىلدى. بانكا بىۋاسىتە رەئىس شى جىنپىڭ بىلەن سۆزلىشىدىغان ياكى نىقابسىز سۆزلىشىدىغان دەرىجىگە يەتتى. ئاپېللو ئاخبارات تورى، 5-ئاينىڭ 27-كۈنى، يۇتۇب ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. جۇڭگودا يۇقىرى قاتلامدا بىر يېڭى شوئار ئوتتۇرىغا چىقتى. شى جىنپىڭنى 100 خاتىرە ئىچىدە جۇڭنەنخەيدىن چىقىرىۋېتىش. 100 خاتىرە قىلايلى، ھە ماقۇل، ۋەزىپىدىن قالدىڭ، بولدى ماقۇل. ئىلتىماس يازدىڭ ماقۇل، تەستىقلىدۇق سېنى ماقۇل. مۇشۇنداق دېگەن بىر شەكىلدە جۇڭنەنخەيدىن رەئىس شى جىنپىڭنى چىقىرىۋېتەيلى. ئەينەك تېلېۋىزىيەسى، 5-ئاينىڭ 27-كۈنى، يۇتۇب ۋەتەنداش. شى جىنپىڭ ئاللىقاچان تەختتىن چۈشتى. يەنە بىر خەۋەر. ئىزباسارلار ئوتتۇرىغا چىقتى. مۇشۇ توغرا، بىز نېمە دېدۇق ئۆتكەن بىر تەھلىل قىلىۋېتىپ؟ بۇ دېمەك، 8-ئاينىڭ 27-كۈنى تۆتىنچى ئومۇمىي يىغىن ئېچىلىدىغان بولسا، شۇڭغىچە بولغان مۇشۇ ئالدىمىزدىكى 2 ئاي ئىچىدە بۇ ئىشلار تەييارلىنىپ بولۇشى كېرەك دېدۇق، ۋەتەنداش. شۇ دېگەن گېپىمىزگە يارىشا، ھازىر بۇ يەردە نېمە دەيدۇ؟ شى جىنپىڭ ئاللىقاچان تەختتىن چۈشتى. ئىزباسارلار ئوتتۇرىغا چىقتى. ۋاڭ ياڭ، خۇ چۈنخۇا ئىزباسار بولۇپ ئوتتۇرىغا چىقتى. يۇقىرىدىكى ئىزباسارلار جۇڭگو كومپارتىيەسىنى قۇتۇلدۇرۇپ قالالامدۇ؟ سىياسىي ئۆزگىرىشنىڭ ۋاقىت جەدۋىلى. ۋا گەپ، يېڭى گەپ جۇمۇ. سىياسىي ئۆزگىرىشنىڭ ۋاقىت جەدۋىلى. جاڭ خۇڭشىكې، 5-ئاينىڭ 27-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر. ئېقىپ يۈرگەن سۆز-چۆچەكلەر ئەمەلىيلىشەمدۇ؟ ھەربىي ئۆزگىرىش يوشۇرۇن ھەرىكەتتە. يالغان سۆزلەرمۇ قىزىل تامنى تەۋرىتىشى مۇمكىن. جاڭ يۈشانىڭ سۆزلىگەن سۆزلىرى تور بەتلىرى تارقىلىشقا باشلىدى. ئۈمىد ساداسى، 5-ئاينىڭ 27-كۈنى، يۇتۇب. دېمەك، بۇ يەردە ھەربىي ئۆزگىرىش، سىياسىي ئۆزگىرىش ئىككى نۇقتا ئىككى قېتىم تەكرارلاندى، ۋەتەنداش. ئەمدى يەنە بىر خەۋەر ئېكراندا. مۇستەقىللىق تەلەپ قىلىشقا كىرىشتى. يەرلىك ھاكىمىيەتلەر مەركەزگە باج تاپشۇرۇشنى رەت قىلدى. سىياسىي ئۆزگىرىش زور ۋەقە يۈز بېرەمدۇ؟ ياكى ھەربىي ئۆزگىرىش يۈز بېرەمدۇ؟ يەنى ئۈچىنچى قېتىم جۇمۇ شى جىنپىڭ قولغا ئېلىندى. ما گەپنى قاراڭ ئەمدى. 301-نومۇرلۇق دوختۇرخانىغا نەزەربەند قىلىندى. شاۋلىن مالىيەسى، ھېلىقى كوباياشى. شاۋلىن مالىيەسى، 5-ئاينىڭ 27-كۈنى، يۇتۇب ۋەتەنداش. ئەمدى مانا قاراڭ، روسىيە ئۇكرائىنا مۇناسىۋىتى نېمە دەڭ؟ ۋاتىكاندا سۆھبەت قۇرماقچى ئىدى، بۇ گەپ يەنە يوقىلىپ كەتتى. پەسىيىپ قالدى دېگەن گەپ بۈگۈن. ئەمدى روسىيە بىلەن ئۇكرائىنا مۇناسىۋىتى قاراڭ. ئۇكرائىنا ئالاھىدە ھەرىكەت قىسىملىرى روسىيەنىڭ ھەربىي ئېشېلونىنى تارمار قىلدى. ئۇكرائىنانىڭ ئادەمسىز ئايروپىلانى كېچىدە روسىيەنىڭ راببىن ھەربىي قورال-ياراغ زاۋۇتىغا ھۇجۇم قىلدى. روسىيە ئارمىيەسى كىيېۋكە ھۇجۇم قىلغان ئىدى، پۈتۈن دۇنيا ئەيىبلىدى. 24 دانە F-16 ھەربىي ئايروپىلان قىرىمىيە چېگراسىغا قىستاپ كەلدى. دېمەك، شۇ تەرەپتە ئۇچۇپ، ئاۋۋال رازۋېدكا قىلدى دەپ ئويلاڭ. ھازىر 24 دانە F-16 قىرىمىيە دۆلەت چېگراسى، ۋاي، قىرىمىيە بۇ رايون چېگراسىغا قىستاپ كەلدى. يەر شارى تېز خەۋەر تور بېتى، 5-ئاينىڭ 24-كۈنى، 27-كۈنى، يۇتۇب ۋەتەنداش. ئەمدىلىكى يەنە بىر خەۋەر. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئىمپېرىيالىزمى شى جىنپىڭغا ئارقىدىن زەربە بەردى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 26-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بۇ ئىشنىڭ كەينىدە كىم بار؟ 5-ئاينىڭ 23-كۈنى ئافرىقادىكى نىگېرىيە دۆلىتى. بۇ دۆلەتتە نېفىت ۋە تۆمۈر، كۆمۈر قازىدىغان مۇشۇنداق ئىشچىلار. خىتاي بىلەن تۈزۈلگەن توختام بارمۇ يا قانداق نېمە؟ ئاساسلىقى خام نېفىت. خام نېفىت يايىسى ئىشلەۋاتقان جۇڭگونىڭ ئىشچىلىرىنى سەن مۇشۇ 5-ئاينىڭ 31-كۈنىگىچە بولغان ئارىلىقتا مۇشۇ چەك ئىچىدە دەرھال نىگېرىيەدىن چىقىپ كېتىسەن. نىگېرىيە پىرېزىدېنتى چېنيا دېگەن. دەرھال نىگېرىيەدىن چىقىپ كېتىسەن دېدى. ئەمدى بۇنى تەھلىل قىلغۇچىلار نېمە دېدى دېسە، نىگېرىيە ئەسلى روسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ قولىدا دەيدۇ. ھەتتاكى پىرېزىدېنتنى قوغداش قىسىملىرى يا گارنىزون قىسىملىرى دېگەندەك قىسىملارمۇ روسىيە فېدېراتسىيىسى ۋلادىمىر پۇتىننىڭ قولىدا دەيدۇ. ئەمدىلىكتە نىگېرىيە جۇڭگونىڭ ئىشچىلىرىنى قوغلاپ چىقاردى. بۇ قوغلاپ چىقىرىشنىڭ كەينىدە روسىيە فېدېراتسىيىسى ۋلادىمىر پۇتىن بار دەيدۇ. ئاغزاكى جەھەتتە رۇسىيە جۇڭگو بىلەن ياخشى مۇناسىۋەتنى سۆزلەپ تۇرىدۇ، لېكىن ئىچ ئىچىدىن ئېيتقاندا رۇسىيە بىر مەيدان جۇڭگو بىلەن ئۇرۇش قىلىش نىيىتىدىن تېخى يانغىنى يوق، دېدى. بۇ پەقەت ۋاقىت مەسىلىسى ئىدى. دېمەك، بۇ ئابزاستا بىز رۇسىيە فېدېراتسىيىسى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنىڭ ياكى راست ياكى يالغانلىقىغا دىققەت قىلدۇق دېگەن گەپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر بىلەن بىز. ھوقۇق بېشىدا تۇرۇش ئاساسى يوق. لېكىن ھوقۇق بېشىدا تۇرۇپ كەلگەن شى جىنپىڭ پۈتۈن سەپ بويىچە مەغلۇپ بولدى. دېدۇققۇ باشتا، پۈتۈن سەپ بويىچە مەغلۇپ بولدى. پىرېزىدېنت ترامپنىڭ زور سىياسىتى يېتىپ كەلدى. شى جىنپىڭ ئائىلىسى بويىچە يوقىلىدۇ. شى جىنپىڭنىڭ ئايالى فېڭ لىۋەن ئېلىپ كېتىلدى. ئەھۋال مەلۇم قىلىدۇ. شاۋلىن مالىيەسى، 5-ئاينىڭ 24-كۈنى يېتىپ. ھازىر بۇ خەۋەردە كۆرسىتىلىشىچە، ئاڭلىدىڭىز باشتا، رەئىس شى جىنپىڭنىڭ ئايالى فېڭ لىۋەن ئېلىپ كېتىلدى دەيدۇ. ساقچى تەرەپ، ھەربىي تەرەپ، قايسى تەرەپ، بۇ توغرىدا گەپ يوق. ئېلىپ كېتىلدى دەيدۇ. ئەمدى شى جىنپىڭ ئەگەر بىرەر ئەھۋالغا ئۇچرايدىغان بولسا، پۈتۈن ئائىلە بويىچە تۈگەيدۇ، يوقىلىدۇ دەيدۇ. يەنە بىر خەۋەر، شى جىنپىڭ تۇرغان مۇھىت ئوساللاشتى. شى جىنپىڭ دەۋرىنىڭ ئاخىرلاشقانلىقىنىڭ سىگنالى. بۇ شى جىنپىڭ دەۋرىنىڭ ئاخىرلاشقانلىقىنىڭ سىگنالى، چۈنكى شى جىنپىڭنىڭ ھازىر جۇڭنەنخەيدە ياكى مەركىزى بېيجىڭدا تۇرىدىغان مۇھىتى ئۆزگەردى ياكى ئوساللاشتى. بۇ دېمەك، جۇڭنەنخەيدە ئۆزگىرىش بولۇشنىڭ بىر ئالامىتىدۇر دەيدۇ ۋەتەنداش. 5-ئاينىڭ 27-كۈنى يۇتۇپ، ئاپېللو ئاخبارات تورى. ئامېرىكىنىڭ چاقىرىقىغا ئاۋاز قوشۇپ، رايون دائىرىسىدىكى چوڭ دۆلەتلەر خەلقئارا سەھىيە تەشكىلاتىدىن چېكىنىپ چىقتى. مەسىلەن، ئارگېنتىنا پىرېزىدېنتى شۇنداق ئېلان قىپتۇ، 23-كۈنى. بۇنىڭدىن بۇرۇن 1-ئايدا سەھىيە نازارىتى توغرىسىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىياسىتى مۇشۇنداق بولغان ئىدى. يېقىندا كېننېدى، مەسىلەن، ئامېرىكا قوشما شتاتلىرىدا تېببىي ساھەگە مەسئۇل كېننېدى بېرىپ بۇ يىغىنغا قاتنىشىپ، قاتتىق تەنقىد قىلدى دۇنيا سەھىيە تەشكىلاتىنى. ئەمدى بۈگۈن شۇ دۇنيا سەھىيە تەشكىلاتىدىن ئامېرىكىنىڭ چاقىرىقىغا ئاۋاز قوشۇپ، قايسى دۆلەتتە، ھازىر ئۇنتۇپ قالدىم. ئاۋاز قوشۇپ، رايون دائىرىسىدىكى تەشكىلاتتىن چېكىنىپ چىقتى چوڭ دۆلەتلەر. 5-ئاينىڭ 27-كۈنى ۋەنۋى تور بېتى ئېلان قىلدى. خەۋەر مۇنداق باشلاندى. مەسىلەن، بۇ چوڭ دۆلەتتە شۇ رايون ئۆزىنىڭ دائىرىسى، مەسىلەن، ئارگېنتىنا. ئارگېنتىنانىڭ پىرېزىدېنتى شۇنداق جاكارلىدى، چېكىنىپ چىقتى، سەھىيە تەشكىلاتى دېگەن سۆزى سەن ئىلىم-پەن بويىچە خىزمەت قىلىدىغان سەھىيە تەشكىلاتى ئەمەس، بەلكى سىياسىي مەنپەئەت ئۈچۈن خىزمەت قىلىسەن. بۇ يەر كۆزدە تۇتقان ئاساسلىقى جۇڭگوغۇ، جۇڭگو كونترول قىلىۋالدىغۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنى. سەن پەن-تېخنىكا، ئىلىم، پەن بويىچە سەھىيە ئىشلىرىغا دىققەت قىلمىدىڭ، بەلكى تامام بۇنىڭ ئەكسىچە سەن سىياسىي مەنپەئەت ئۈچۈن خىزمەت قىلدىڭ. شۇڭا بىز چېكىندۇق، دېدى. ئاندىن كېيىن يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم. باش دېدۇققۇ، يېڭى خەۋەر دەپ. شى جىنپىڭ دەۋرىنىڭ ئاخىرلىشىشىنىڭ ئالامەتلىرى. خەۋەرلەرگە ئاساسلانغاندا، بېيجىڭدا قورال ئىشلىتىلدى، ھەربىي قورال. شى جىنپىڭنىڭ قايتا ھۇجۇملىرى پۈتۈنلەي مەغلۇپ بولدى. كومپارتىيەدە ئىچكى كۈرەش ئاخىرقى چەككە يېتىپ كەلدى. ئەينەك تېلېۋىزىيەسى، 5-ئاينىڭ 27-كۈنى. خەۋىرىمىز مانا مۇشۇ. بۇنىڭدىكى بۈگۈنكى يېڭى خەۋەرنىڭ ئاساسلىقى بېيجىڭدا قورال ئىشلىتىلدى دەيدۇ. ئىككىنچىسى، بىرىنچىسى ياكى ۋاڭ ياڭ ئۆمەك تەشكىللەپ ئامېرىكىنى زىيارەت قىلدى. ئەۋۋەل يېڭى رەھبەر بولۇپ ئوتتۇرىغا چىقىش كېرەك دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن سىياسىي ئۆزگىرىش ۋە ياكى ھەربىي ئۆزگىرىش توغرىسىدا چىققان مۇشۇ گەپلەر يېڭى گەپلەر، تۈنۈگۈنگە سېلىشتۇرغان ۋاقتىدا مۇشۇ يېڭى گەپلەرنىڭ قوشۇلۇشى بىلەن ۋەزىيەتنىڭ كۈندىن كۈنگە، كۈندىن كۈنگە ئۆزگىرىپ كېلىۋاتقانلىقى، بۇ جۇڭگو ۋەزىيىتىنىڭ، كومپارتىيە ۋەزىيىتىنىڭ كۈندىن كۈنگە ئۆزگىرىپ كېلىۋاتقانلىقىنى پەرەز قىلالايسىز، ۋەتەنداش.